السلام علیکم، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی ولاگ 4K تے میں ہاں نجف علی۔ امید ہے جتنے دوست میری اڄ دی اے ویڈیو ݙیہدے پئن، او سارے دوست خیریت نال ہوسن۔ تے اڄ دا اساں کرنے مزیدار جیہاں ولاگ شروع۔ تے سئیں سیف اللہ آصف صاحب دے مزیدار جیہے شعر توں کہ جیندی پیار بھری پوشاک لڳے، اوندے ہجر دے پیل اچ آ ڳئے ہیں۔ تے ایویں ازل توں چکدے ٻکدے ہوئے کہیں چرک سویل اچ آ ڳئے ہیں۔ تے اساں آریاں نال آوارے ہوئے واہ واہ دی ویل اچ آ ڳئے ہیں۔ تیݙے ناں دا آصف ہوکا تھئے، ٹپ مار کے میل اچ آ ڳئے ہیں۔ ویور، زیادہ تر گھر ہوندے ہیں تے ولاگ گھر دے ہی بݨدے کھڑے اڄ کل۔ اے سامݨے ہے، اے ٻاجھری بڑی پئی ہے، بڑا زبردست یہ سین ہے۔ تے بندہ کپڑ نہ ہووے نا، ہاں۔ بڑا مزہ آندا ہے۔ لوکاں کوں اٻاہل ہوندی، جیویں کݨکاں ڳئیاں ڈھائے ساریاں۔ اٻاہل ہے۔ ہاں۔ اٻاہل ہے۔ اٻاہل کھا ڳئے بندہ کوں۔ اٻاہل کھا ڳئی ہے۔ ہاں۔ باقی کپی ہتھ دی۔ کݨک ہتھ دی۔ اے ہݨ ایندی کپی پئی ہے۔ کہیں دی؟ اقبال او کپی ہے۔ ہاں۔ اقبال۔ ہاں۔ اے جوسف، سردار جوسف خان۔ ہاں، تیلی کوں ݙٹھا پئے نا؟ ݙٹھا ہی وی؟ ہاں، قسم ہے۔ ݙٹھا، ٻہاری ݙتی ہے۔ ٻہاری ݙتی ہے نا؟ باقی کٹر تاں حرام کردا ہے نا؟ کٹر صحیح ہے۔ توں پچھلے سال ہی بھوں ݙٹھا ہا۔ ہاں۔ اے ݙو کلے آنج کاسن، ݙو آنج کاسن، دھڑ ݙیکھے بھوں دیاں لڳیاں ہوئیاں۔ ایویں، ایویں، ایویں۔ جیلے آسے وا دھڑاں ݙیکھے۔ دھڑاں ݙیکھ، ہاں۔ او چوکھی جُتی گھائی کھڑن۔ اوہو نا۔ کݨک چاہݨ ڳچ چس آندی ہے۔ ہاں، پتہ چاہݨ تے پتہ لڳدا ہے۔ اوئے بھتریجا، چمدا کرݨا ہے؟ ہیں؟ کیا حال ہے؟ خیر ہے؟ کیا ودا کرݨا ہے؟ بھیݙاں چرݨا ودا ہے؟ چٹے کون چھوڑدا ودا؟ عینک کتنے دی گھدی وی؟ عینک کتنے دی گھدی وی؟ ہیں؟ کھلدا کیوں ہے؟ عینک گھدی کتنے دی وی؟ اچھا، واہ واہ۔ ایہدا حال ہی کوئی نہیں۔ او کیا حال ہے؟ میں تے تصویر نہ ہُݨ دے، آ تصویر اے کھڑا وی نہ وے، اے وی کیا ناں تیرا؟ اے علی کھڑا تے میری تصویر نہ آوے، کیوں نہ آوے بھائی؟ ہیں علی، پکوڑا کیوں دیتا تھا؟ تے ویور ایڑے ہن، اے کردے ہوندے نے بھیݙاں۔ تے ویور جیڑھے کجھ لوگ ہن ساݙے علاقے چ، انہاں کݨکاں کپ گھدے تے کجھ لوگ ہالے کپیندے ودن۔ تے اے روٹین ہے سیزن دا، اے جیڑھا ایہو ہوندا ہے، زمیندار ہوندا ہے، او سارا سال مصروف رہ ویندا ہے، مطلب مصروف عمل ہوندا ہے۔ ہک بندہ آکھے جی میری نوکری ہے تے میکوں ٹائم نہیں لڳدا، تے جیڑھے زمیندار ہوندن او اوندے کول وی زیادہ مصروف ہوندن، کیونکہ سال دے 12 مہینے انہاں دے کوئی نہ کوئی کم ہوندے پیا۔ تے اساں اڄ دا ولاگ اتھاں ہی ختم کریسوں۔ تہاکوں ساݙا اڄ دا جیڑھا اے ولاگ ہے، اے کیویں لڳا ہے؟ کمنٹس دے وچ لازمی ݙسیسو۔ جیڑھے دوست ساݙے چینل تے نویں ہن تے سوچیندے پئن کہ اساں چینل سرائیکی ولاگ 4K subscribe کروں یا نہ کروں، تاں او دوست لازمی مہربانی کیتی کرن، ساݙے ایں چینل کوں لازمی سبسکرائب کرن۔ اڄ واسطے اتنا۔ ولا اگر اساں جیندے ہیں تاں انشاءاللہ اساں نویں ولاگ نال ولا حاضر تھیسوں۔ اللہ سوہݨے دی امان۔